قید ہے تاں بس قید بھوڳو۔ ہاں۔ ایں کیس اچ رہائی دیاں اپیلاں نہیں ہوندیاں۔ ہاں۔ رہائی اچ جدائی ہے، جدائی اچ ملاپ ہے۔ سزا بے خطائی دیاں اپیلاں نہیں ہوندیاں۔ ہاں۔ نہ اللہ دی رحمت کوں رستہ وسر ڳئے، ہاں۔ نہ خلقت دا خالق خدا ٻڈھا تھی ڳئے۔ ہاں۔ توں لا تقنطوا سݨ کے لا تقنطوا تھئیں تاں من تیݙا اپݨا حیا ٻڈھا تھی ڳئے۔ میں یوسف ہاں کھوہ وچ جو کہیں نہیں بھکایا، ہاں۔ تاں پک اے میݙا کوئی بھرا ٻڈھا تھی ڳئے۔ ہاں۔ میں ہیݨا ہاں ہر ظلم سہہ سہہ جوان۔ ہائے ہائے۔ میں ہیݨا ہاں ہر ظلم سہہ سہہ جوان ہاں۔ ہاں۔ او ݙاڈھا ہا کر کر جفا ٻڈھا تھی ڳئے۔ ہاں۔ ہجر دے مریضے دی ہمت وی ݙیکھو۔ ہجر دے مریضے دی ہمت وی ݙیکھو۔ ہاں۔ بیماراں جوان دوا ٻڈھا تھی ڳئے۔ آہدا ہا اکثر نہ جیندے نکھڑسوں۔ ہاں۔ آہدا ہا اکثر نہ جیندے نکھڑسوں۔ ہاں۔ جوانی دا وعدہ جو ہا ٻڈھا تھی ڳئے۔ اور دغا باز لوگو، ستاؤ ہتھ نہ روکو۔ دغا باز لوگو، ستاؤ ہتھ نہ روکو، ہتھ کپ کے بھا لؤ جیڑھا ٻڈھا تھی ڳئے۔ خبردار خوابیں دی دنیا دے وسدے، ہاں۔ ایں روزی ہوائی دیاں اپیلاں نہیں ہوندیاں۔ ہائے ہائے۔ محبت جے قید ہے تاں بس قید بھوڳو، ایں کیس اچ رہائی دیاں اپیلاں نہیں ہوندیاں۔